واہ واہ واہ، لوک پڑھے لکھے وݙے چنڳے ہوندے نی۔ او ݙس کیویں؟ او ایویں کہ جیڑھے جاہل ہن نا، انہیں کوں جاہل دی کاپی سمجھدن۔ اڄ میں پڑھے لکھے کوں جاہل بݨینداں۔ اڄ میں نا انٹرویو گھنداں۔ ݙیکھ، تساں ساکوں جاہل سمجھدو، اساں تہاکوں جاہل بݨاوݨا ہے۔ اے سوچیندا پیا ہوسے دماغ کنے۔ ڄل میں انہیں کوں جاہل بݨا تے ݙکھینداں۔ ڄل، چاہ چنڳی ہے۔ ساری رات سم پواں، پر اڳی تے وی کم تھئے ڳئے۔ ہاں، اٹھی ہݨ پڑھے لکھے دے جائزے گھنݨے، جائزے۔ ڄل یار۔ کتھاں لکھاں؟ ناں تاں میکوں پڑھے پڑھے لکھے۔ سوہݨا ماہیا نہ رسا میݙے نال کر۔ اتھاں لکھاں، اتھاں لکھاں، کیونکہ مین تے ہے۔ اتھوں سکولی ٻال ویندے، انہیں کوں سݙ کری تے پچھساں۔ ہاں، ݙیکھاں۔ اے پی۔ لوک مہانگیاں مہانگیاں ٹوتھ برشاں کریندے۔ میں کولے نال ہک رگڑا مرینداں، ݙند چٹے تھی ویندے۔ ہاں۔ کولا تاں چاہیا میں ݙندیں واسطے، جو ویساں کوئی ٹیوب ویل تے ݙند صاف کریساں، پر ہیندے واسطے آ چلو میں اتھے لکھیم۔ چلو، ݙیکھو۔ ہلو، بھائی جان، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ۔ تیکوں سئیں، اے ایویں 2 منٹ وی جو سئیں۔ میکوں تاں لڳدے ماسٹر ہے، یا تاں ٹیچر ہے۔ ہلو، پچھدوں۔ جلدی آ۔ کیا ہے، خیر ہے؟ سویرے سویرے سݙ گھدی، میں کم میں نہ پیا ہم۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ میکوں لڳدے توں ٹیچر ہی۔ جی سئیں، میں تھوڑا جیہا کم ہم، چونکہ میکوں پڑھݨ نہیں آندا پیا نا سئیں۔ اے میکوں ݙسو ہاں کیا لکھیا پئے؟ ایہو؟ ہاں۔ بس ہیں کم واسطے؟ ہاں، ہاں، ہی۔ اے تے مسئلہ ہی کوئی نہیں۔ جلدی ݙسو۔ اے کیا لکھیا پئے؟ یار، ایہو تاں میں پچھدا پیا نا، اے کیا لکھیا پئے؟ توں ݙس۔ اے میں تیکوں ایہو تاں ݙسیندا کھڑاں جو اے کیا لکھیا پئے۔ بھئی یار، میں تیں کنے ایہو پچھدا پیا جو بھائی جان، اے کیا لکھیا پئے، جو میکوں پڑھ تے ݙس۔ اوئے توں پاڳل تے نہیں وی، سویرے سویرے دماغ خراب کریندا کھڑیں۔ ایہو تاں میں تیکوں ݙسیندا کھڑاں جو اے کیا لکھیا پئے۔ یار، ایہا تاں میں پچھدا پیا جو ایہو ݙس ݙے بھائی جان، تیکوں پڑھیا لکھیا نا، ہیں واسطے سݙیم جو بھئی میکوں پڑھ تے سݨا کیا لکھیا پئے۔ اوئے توں میݙا دماغ سویرے سویرے کیوں خراب کریندا کھڑیں؟ پاڳل تے نہیں وی، توں چریا تے نہیں وی؟ کیوں چریا؟ ݙس نا میکوں کیا لکھیا پئے۔ اے جیڑھا اے ہے، ہاں۔ اے لکھیا، اے کیا لکھیا پئے؟ تیکوں نوکری تے رکھیا کائیں ہے؟ کیوں کوئی توں دماغ سویرے سویرے کیوں میݙا چٹ کیتی کھڑیں؟ تیکوں ٻیا کم کوئی کونی؟ میکوں تاں لڳدے اوہے پاڳل ہن تیکوں رکھی کھڑے۔ میں تاں ایہو پچھدا پیا جو ایہو لکھیا کیا پئے؟ نہ، تیکوں میں جاہل لڳداں؟ تے باقی ہیں۔ اوئے، اوئے، میں پڑھیا لکھیا بندہ، پڑھیا لکھیا۔ اگر پڑھیا لکھیا ہویا تاں ایہو میکوں ݙسیا ہے کیا لکھیا پئے۔ او بھائی، او میری ڳالھ۔ میں سوال کیتا نا ہاں۔ کہ اے کیا لکھیا پئے؟ ہاں، اتنا تے جواب ہے۔ ایہو تے میں ݙسیندا کھڑاں۔ ہاں، ݙسو نا۔ اے کیا لکھیا پئے؟ بھائی، ایہو تاں میں پچھدا ہاں۔ میکوں لڳدا کہ آوارہ پبلک ماڈل سکول دا سر رہ ڳئے تیرا۔ اوئے، پاڳل تے نہیں ہوئی اوئے۔ اوئے، ونڄ ونڄ یار۔ اوئے، سر نہ کھا اوئے۔ پاڳل ہی۔ پرے تھی، سویرے سویرے دماغ خراب کیتی کھڑیں۔ پرے تھی۔ ایہو تاں پاڳل بݨاوݨ the time ہے۔ ایہو کیا لکھیا پئے؟ اوں تے لکھیا ہی پئے۔ بھائی جان، او بھائی جان، ہیلو۔ ہیلو، 2 منٹ سر، 2 منٹ آؤ۔ نہیں، 2 منٹ صرف۔ اللہ تہاݙی زندگی رکھے، اللہ تہاکوں خوش آباد رکھے، ہسدے تے وسدے رہو۔ میکوں لڳدے باتھ روم دے اتے لکھیا۔ ہائے، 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 ہائے۔ پتہ ہی کیا نا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ میکوں لڳدے تساں پڑھے لکھے ہو۔ جی ضرور۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں سئیں، اے ݙسو، اے کیا لکھیا پئے؟ اے کیا لکھیا پئے؟ بھائی جان، میں تساں کنے پچھدا ہاں کہ اے کیا لکھیا پئے؟ نامراد، میں ایہو آہدا ٻیٹھاں جو اے کیا لکھیا پئے؟ او یار، ہوں کوں چھوڑ، او میرا الفاظ ہے۔ اے میں پچھدا پیا، تساں اے پڑھ کے سݨاؤ، میرا بھرا کیا لکھیا پئے؟ نامرادا، میں ایہو ݙسیندا پیاں کہ اے کیا لکھیا پئے؟ ہائے ہائے، میݙی ڳالھ تساں کیوں پکڑیندو؟ میݙی ڳالھ کوں چھوڑو تساں، میں تہاکوں آکھیم جو اے کیا لکھیا پئے، تساں پڑھ تے سݨاؤ۔ توں پاڳل۔ میکوں لڳدا توں آئیں۔ ایویں پتہ لڳے۔ بڑا پڑھیا لکھیا ہویا ہے۔ اساکوں جاہل سمجھدن۔ اساں پڑھے لکھے ہوں، کیا لکھیا پئے؟ ݙسو۔ ہاں، ساکوں جاہل سمجھدو۔ تساں ہیں سکول وچ پڑھݨا چاہندو؟ آؤ ولا۔ ہاں، ݙو کوں تاں پاڳل بݨائے، باقی تریجھا ہک ایہو ویندا پئے۔ ہیلو بھائی جان۔ سئیں، 2 منٹ صرف ٹائم چا ݙیو۔ آؤ، آؤ۔ ہائے، ہائے، لڳدے ایہو پڑھیا لکھیا۔ ہاں، ڈگریاں دا مالک ہی ہوسے۔ کیا ہے نامرادا، وت اتھاں کیا دیرے لئی کھڑیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میݙا سوہݨا بھرا وا، یار میں تاں ٻہوں پریشان تھی ڳیا۔ کیوں، وت خیر ہے؟ یار اے میکوں پڑھ تے سݨا جو کیا لکھیا پئے۔ ایہو لفظ؟ ہاں، ہاں، صرف ہک؟ ہاں، ایہو ہک۔ اے سئیں، اے کیا لکھیا پئے؟ او یار، ایہو تاں میں تیں کنے پچھدا پیاں، میݙا بھرا، ایہا پڑھ تے سݨا جو ایہو کیا لکھیا پئے۔ او لعنتیا، سݨیندا کھڑاں جو اے کیا لکھیا پئے، سݨیندا کھڑاں تیکوں۔ اے یار، میں تیں کنے پچھدا پیاں، میݙا سوہݨا، ایہو پڑھ تے سݨا، اے کیا لکھیا پئے؟ بولی، توں اپݨے کنیں دا علاج کرا، اے میں پچھے تیں کنوں کہ اے کیا لکھیا کھڑے، توں میکوں پڑھ تے سݨا۔ اے میں ایہو تیکوں آکھیندا پیاں، اے بینٹیاں ٻال تے چنڳی طرح تے ݙیکھ ہاں، اے کیا لکھیا پئے؟ بس ایہو لفظ ہے، ٻیا کیا ہے؟ بھئی ایہو تاں میݙا نا، توں میݙی لائن تے کیوں آندا پئیں؟ توں اپݨی لائن پکڑ، میں تیں کنے پچھے جو بھائی جان اے کیا لکھیا پئے، توں ایہو میکوں پڑھ تے سݨا۔ تے پڑھدا نہیں میں کھڑا، باقی میں بھونکدا کھڑاں۔ بھئی یار، توں تاں میݙی ڳالھ پچھدا پئیں نا، میں تیکوں آکھیم جو بھئی اے میکوں پڑھ تے سݨا کیا لکھیا پئے۔ ایہو لفظ تاں ہے جو کیا لکھیا پئے۔ یار، ایہا میݙی ٹون پکڑ گھدی ہے، توں کیڑھے سکولے پڑھیں؟ نہ، سکول میں جیڑھے چ پڑھیا، آخر پڑھیا نا میں۔ ایہو تاں میں تیݙے کوں روندا پیا، سویر دا میں بھونکدا کھڑاں جو ایہو کیا لکھیا کھڑے، توں پڑھ تے سݨا میکوں۔ نہ، توں بھونکدا جو کھڑیں، تیکوں تاں ایہو سمجھیندا کھڑاں جو ایہو لفظ ہے جو بھئی اے کیا لکھیا پئے۔ ایہو تاں میݙا ہے نا، میں تاں اے تیݙے پیو دا ہے، تیݙا ہے۔ میں تیݙے پیو دا، میں لکھی کھڑاں، میں تیکوں ݙسیندا پیا کیا لکھیا پئے۔ دماغ خراب کیتی کھڑیں، ایہو تاں آکھیندا پیا جو کیا لکھیا پئے۔ لوڑ مریندا کھڑیں، میں تاں کنے پچھدا پیا جو ایہو کیا لکھیا پئے، ایہو میکوں پڑھ تے سݨا۔ ایویں میݙے خیال توں کائنا سمجھسیں، تیکوں صحیح طریقے پڑھ تے سݨاواں؟ صحیح طریقے؟ یار ونڄ۔ ونڄاں کینا، پہلے تاں میں تیکوں ݙسیندا جو اے کیا لکھیا پئے، ایہو تیکوں آکھیندا کھڑاں، تیݙی سمجھ نہیں۔ بس میکوں سمجھ آ ڳئی، کائنا، کائنا، کائنا۔ نہ، آ ڳیا ہوں، ہݨ میکوں آ ڳیا۔ نہ، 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 میکوں جھک پمدے، تیکوں میں سمجھیساں جو توں پڑھ جو اے کیا لکھیا پئے۔ اے کیا لکھیا پئے؟ تھوڑا کی، اے اتھوں شروع کراں، اے پڑھاں کیا ہے؟ پڑھ، توں پڑھ۔ پہلے تساں پڑھو نا۔ میں پڑھ کے تے مڑ توں پڑھ۔ اچھا، میں پڑھدا۔ پڑھاں کیا ہے؟ پہلے پیار ہوا، پیار ہوا۔ اے لفظ پڑھ، اے جیڑھا اے لکھی کھڑیں، اے کیا لکھیا پئے؟ اساں تاں کہندوں جو اے کیا لکھیا پئے، توں ساکوں پوتر بݨ ڳئیں، ساکوں پڑھیا لکھیا پئے۔ ڳالھ تاں تھوڑی سمجھݨ پئے ڳئی۔ اے کیا لکھیا پئے؟ ایہا لکھیا پئے، ایہا کیا لکھیا پئے؟ ڈرامے بازی پڑھی کھڑیں۔ نہیں، اے کیا لکھیا پئے؟ ایہو تاں لکھیا پئے۔ ایہو تاں میں تاں کہندا کھڑاں، ایہو کیا لکھیا پئے؟ مطلب، ایہی چیز تاں میں کہندا پیا جو کیا لکھیا پئے، ایہو توں ݙس نا۔ ہݨ منی نا۔ ہاں، ہاں، ہݨ کیا لکھیا پئے؟ ولا، ول اوہا بکواس، ول۔ بھائی، ہݨ توں سݨا چا نا آخری وار۔ بھائی، ایہو کیا لکھیا پئے؟ ایہو تاں تک ایہو کجھ لکھیا پئے۔ بھائی، ایہو تاں میݙا الفاظ ہے، ونڄ یار نکل۔ میں پہلے تینوں پچھساں جو کہ ایہو لفظ ہے یا کائنا؟ بھائی، بھائی، ایہو لفظ ہے جو بھئی کیا لکھیا پئے؟ ہاں، ہاں، ایہو لکھیا پئے۔ ہاں، ایہو ہے نا؟ ہاں، ہاں۔ ہاں، تے ولا ساکوں چٻل بݨی۔ نہیں، نہیں، چٻل تساں ہو۔ او مطلب کہ ہے نا، کہیں کوں ہݨ ایویں کوں، کہیں کوں بیوقوف بݨایو نا، تاں ڄاݨدا تاں ہیں میکوں۔ ولا اوہو ہی میں، اوہو ڳالھ آ یار۔ ہاں، ٻئے دفعہ تیکوں کائنا رکیندا رہساں۔ تے اوہا میکوں کاوڑ ہوئے وجہ تے۔ سݨی؟ چل نکل۔ چل، چل۔ چل، چل، چل۔ نامراد کہیں ویلے چوریاں، کہیں ویلے پڑھے لکھے بندے کوں پاڳل بݨاوݨا۔ اے سارا لفظ تاں ایہو بھئی کیا لکھیا پئے۔ ولا پچھ آہدے، میکوں ݙسو کیا لکھیا پئے۔ ٻئے دفعہ توں کتھے ٹکرو نا، تے تماشا ݙیکھیں توں اپݨا۔ نامراد چندرا، ایویں ڳلیں لڳ ڳئے۔ بھئی، کھا ہلا کتھوں آ ڳیا؟ میں ٻئے کوں سݙیندا پیاں، ایہو کتھوں آن پٹک پئے۔ ایویں غریب بندے کوں ہݨ سارے پچھ۔ شکر ہے میݙا مالک ہا، اوہے بندے نہیں ݙٹھا جنہیں کوں میں آکھیا کیا لکھیا پئے۔ موت رکھ ٻئے دفعہ ہݨ نویں بستی لبھے نا۔ کھڑا نیندا پیاں کیا موت۔ نکل، نکل۔ نکل، نکل، تیݙے پیو دا تاکے۔ قسم ہے تیکوں میݙے پیو دا تاکے۔ کھڑ، تیکوں ݙساں میں۔ کھڑ۔ نکل، نکل، شاباش۔ نامرادا۔ آیا میں نہ آیا، ناساں بھن کے۔ چل، چل، چل۔ آدم وستی دے کتے چھوڑا تاں ہے تے پتہ لڳے تیکوں ولا پتہ تو۔ نامراد جتھاں وے نا اتھے نک کپوئی تے جتھاں وے نا۔ چل، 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 مطلب ناساں بھن کے تئی۔ نو، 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 نو۔